فلاسفة نغوص جنتاو زمسل فلاسفتات مراحتي ويدما مراحتي فلاسفتات انتزي بينهم عالم سلام كتركب ايتخيلن زبل حساب بلاتو قلا بتكبار زبل لصلو روماو نغوص نيرو مبل 14 نغوص روم فلاسفة ماركس أوريليس ازي انكاب 12 عامو تجميرو نستوئيك فلسفنا خربدا ازفتن زنبرا اب 160 حالن كسع 180 عامه برت صنحه نغسروم ولاقوا مبزحتيوم نغسان روم زي ادبات افكار تسغا مستواين نفسست حسسن تنبرو مسغن ابزا حبراويتن ناي وددر عالم ندليتاتو زغنسه تعبيتاتو زغته ببعلو زغرحن تحوتن منبارو تاريخو ينغر ستويسيزم تقطرو بمخنياتن ماخذ ذا عالم يلو زراتا فلسفنا اب اوان حلخلخن فتنان دقي سبات دقيفهم زقومو سنا حسابات زتسكمايو ابز زمن كابتم لوعل توقسو زلوهم فلاسفه ستويسيزم زغونه الحنقليتا يوز يونيفرس فتحتو بيلو صواع ماركس اوريليس نوينو طرح صحافهم مديتيشنس بزبل ارست تحطمو 10 تخفال زلوهم هيوت حادثه بزورحو زخولو صحفات اللوو እዚ መጽሐፍ ዕሙቃት ነጸብራቃት ህይወት ዘስፈረ ምስተፈላለዩ ስነ ምግባራትን ተግባር መቆጣጠር ስምዒትን ዘምህር ተፈጥሮ እንታይ ከምትመስል ዘርኢን እዩ እስከ ንሎም ኣብ ሕመረታዊ ቲቪ ኣብቲ መጽሐፍ ስፈሩ ዓበይቲ ቁም ነገራት ወይ ድማ ምኽርታት ከነካፍለኩም ቀዳማይ ንትኽእሎ ጥራሕ ምግባር እዚ ጎረሎታት ደቂ ሰባት ብምቕባል ዝጅምር ፍልስፍና ስቶይሲዝም ኣብ መጽሐፍ ማርከስ ኦሬሊየስ ውን በመጽፈት ተገሊጹ እዩ ማርከስ ኦሬሊየስ ኣብ መዝገቡ ናይ ህይወትካ ተሓጓስ ኣብ ጽሬት ሓሳባትካ እዩ ዝድረኽ ይብል ጽቡቓት ሓሳባት ከተመንጩ ተኽኢልካ ዘይትሕጎሰሉ ምኽንያት የለዎን ንምባል ደልዩ ኣብ ፍልስፍና ስቶይሲዝም ዳይኮቶሚ ኦፍ አክሽን ዝበሃል ክልስ ሓሳብ ኣሎ ተግባራት ሰባት ባዕሎም ክገብርዎም ዝኽእሉን ዘይኽእሉን ኢሉ ኣብ ክልተ ይኸፍሎም ብመሰረት እቲ ሓሳብ ድማ እቶም ክንትግብሮም ወይ ድማ ክንቋጸሮም ንኽእል ውልቃዊ ስምዒታትና ድሌታትና ጻዕርታትና እንትኾኑ እቶም ደጋውያን ሓይልታት ዓውደ ኩነታት ወይ ድማ ሰርከምስታንስስ ከምኡውን ናይ ካልኦት ሰባት ርዲታት ድማ ክንቋጸሮም ዘይንኽእል ምዃንና ይሕብር ስለዚ ድማ መርከስ እቶም ክንቋጸሮም ዘይከኣልና ነገራት بزي مقبالن بزي مصباعن حقوسات كنكون نخرينا يبل سقاين كابرديتاتنا امبر كاب فصامتات هيوتا يمصن زبل مركز او لعل امرونا امبر او لعل دغاوያን ኩነታት ስልጣን ይብልናን ዝብል ርትዕ ሒዙ ይዝغርብ እዚ ሓሳብ ድማ አእምሮ ልዕላዊ ወይ ድማ ሶቨሬን እዩ ዝብል መልእክት ኣለዎ ኣብ ህይወት ሓዘን ጥልመት ሞት ኩናት እንተተፈጢሩ እኳ አካል እቲ ተፈጥሯዊ መስርሕ ይብልባል يقبلو مخنياتو لما أبلع لنا فتصوما وسلطان زلو ونقر أمرونا ترحيو يبل كالاي مستفدرو نسامامي أخام منبار كمتي فروض ستويست سينيكا زبلو تفوترو جرحو ستويسيزميو مسراتا يزو فرسفنا زخونا زينو خا تفوترو نقرات سرحلو منقديو يبلكا إذو تفوترو نايبا عالتو زخونا كايرهات اللوو تفوترو وتورت عاوي مواقر إذو يونيفرسيو تفطرو جرح زفرسفنا انكاب كونه ود سب زخون تفطرو ود سب زخون محساب ويد مارت عاونت كابتم قند يعمد فلسفنا ستويسيزم حدا محساب بمسارات نايز يونيفرس مسرعن مخيادي ماركس اوريليس كمتي عوام اوكسجين زبركتو زلعله بركتو دق سبات دما محساب موخانو يرد دق سبات محبر سواب قديتهم بموصا تعاويان بموخان بسنه مغبار بمنبارن بمتحبارن مستفدرو خصمامعو لهم دما يبل مركز دقي سبات ናብ ስቃይ ዝኣቱ ንዞም ተፈጥራውያን ሕግታት እንትጻረሩ ምዃኖም ድማ ይገልጽ እዩ እዚ مستفدرو ምስማዕ ዝብል ሓሳብ ናይ ባዕሉኻ ተፈጥሮ ተኣሚንካ ምንባር ወይ ድማ በቲ ዝዓበየ ክብር ወዲ ሰብ ዝኾነ ምሕሳብ መግራሕ ዝብል ዓይነት መልእኽቲ ዘለዎ እዩ ሳልሳይ ሓደ መዓልቲ ከም እትመውት ዘክር ክቡራት ተኸታተልቲ ሕመረታዊ ቲቪ نموت فرحكم له معلت تذكروا له أنا إنكوا مريزي خبوت تذكروا له وتعدرات إثيوبيا خيو قتلوا فرحكم له معلتين مسموت فلا معوان جز فرحكم له معلتين يرو
ከምቲ ማርቲን ሄዲገር ሰብና ሞት እንትቀርብ ትርጉም ህይወት ይረክብ ዝብል ማርከስ እውን 10,000 ዓመታት ከም እትነብር ኣይትሕሰብ ሞት ሞጺ ክወስደካ እዩ ብህይወት ምስ ሓይልኻ እንከለኻ ጽቡቕ ኩን ጽቡቕ ግበር ይብል ማርከስ አውሬልየስ እንተፈጥሮ ሞት ምኽባር ትርጉም ህይወት ክፈጥር ዝኽእል ሓሳብ ምዃኑ እውን ይሕብረልና ትርጉም ዘይብሉ ህይወት እምበር ሞት ኣየፍርሕን ዝብል ማርከስ ስለዚ ድማ ንወዲ ሰብ እዚ ኩሉ ግዜ ኣገዳሲ እዩ ኢሉ ይነገር ኣብዚ ሓለፈን ኣብቲ ዝመጽእን ግዜ ክንንጥልጠን የብልናን ኢሉ ድማ ዓብይ ምኽሩ ይሕልፍ